یا خداوند و عالم دانا، من کنیں تعریف خالق ءِ ناما۔ چو کہ نوں برزیں شہ درستیں جہانا، پر وتی شانا جوڑ کو احسانا، پہ ساہگا جوڑ کو سبزیں آسمانا، پہ اڈ و نوانا کوہ و گلزمینانا۔ یال کنت احسان و کہ شومانا، عقل ندارا مثل حیوانا، گوں وتی عقلا چو پریشانا۔ اے یلہ داتاں خالق ءِ حکمانا، خالق ءِ حکم پر نبی ءِ پرمانا، کہ محبت دارنگ و شومیں شیطانا۔ تے بیائے تو براسا نندن دیوانا، من کنین کمیں قصہ بیانا، قصہ کاری شادل ءِ ارمانا۔ باز نوں وختے نوں بوتا جاری چونا گمانا، باز نوں خراب زمانا۔ پہ چماں نگنداں مثبت کن پہ گمانا، دور کن براس و سیالانی دلانا۔ گوشتے ہرچی کہ مئے دنیا یا کناں شری، نے وفا جوانیں کہبگ ءِ دنیا مرچی چپی آ چری۔ گوشتی بیائے تو براسا نندن تو دیوان و برقراری، قصہ ہے من کے پیشتری کاری، قصہ منا یادیں چند سال و ساری۔ گفتاراں دربیشیں فقیرانی، کئیتی نوں آخر وقت ءِ نشانی، ہمیشیں کہ نوں نہتا۔ گوشتے برکت و تاثیر کم بی زبانی، مہر و محبت کم بی احسانی، درد و ماتن باز بو دولت و مالانی، زیادہ شروع بو جوف شیطانی، دنیا یا باز بو چاہ و نونکانی، نود بگوارنت و مرچی بشانی، کہ برکت و کم بو گل زمینانی۔ اے ثمر کم بو درستیں درہچانی، روزی نوں گار بو چو کہ گیابانی، سیل کہ نوں وش ات پیش ءِ سیدانی۔ تے ورنا و شکاری گردنت و کوہ و غیبانی، کاینت و نندن پہ ہشک و حیرانی، پیش ءِ پہ وختاں بوتن باز و ارمانی۔ کہ اے تپنگ چار گوش گورن کوہانی، ہون وار و بوتہ مرچی زیادہ احسانی، کہ پرچا توکل و ہیما شت پہ گوربامی۔ گیشتر شہ بازار و درستیں شہرانی، جاہی نوں پش کپتہ دور کوہ و غیبانی، کمینگ و شوانگ و دربیشیں اتیمانی۔ گوشتے آخری وخت ءِ نشانی ہمیشیں کہ براس گوں براس ءَ غصہ ءَ پیشیں، کہ پرچا شہلہ و شیطان دنیا ءَ گیشیں۔ کہ جست کنت ملا و قرآن واناں، چوکنیں دنیا ءِ حالتاں زاناں، کمی ءَ کپتا توکل ایماناں، کہ دنیا تچانیں دیم پہ شیطاناں۔ گوشتے دربیشانی قصہ بوتگن جاری، اللہ ءَ وختے نوں چشیں کاری۔ ہرچی کہ احسان کنن توبہ و زاری، دعائش قبول نبن پہ خالق ءِ درباری۔ کہ مرچی ایں دنیا مطلب داری، ہر کسا گردی امید چاری، نیست انت و مرچاں براس و گہاری، کہ زیادہ شروع بو مقصد یاری۔ سے حقدار و نشتہ نونک چو چاری، اہتگ ناحق و دشمن ءِ باری، وارت و انگہ دشمن غصہ داری، پہ دشمنی انگہ روچے حملہ و کاری۔ ملا و عالم دنیا ءَ بازیں، خالق ءِ ذاتیں زیادہ ناراضیں، کہ پرچا دپ مسلماناں دل چو سیاہیں، توکل و ہیما مرچی بیگواہیں، واز و تقریریں خالی اشکیں کوکاہیں، کہ مرچی احسان زیادہ شیطان ءَ دوست و ہمراہیں، ہر کہ گوشی دنیا مئے پس و پیرک ءِ جاہیں، کہ خیال ہوش و خیال اشتا چو کہ بیگواہیں، چو نزانیں دنیا چار روچ ءِ جاہیں۔ براساں زندگی دراجیں قیامت ءِ راہیں، اودا دروگ بند و چگل بیگواہیں، شیطان و بخیل نشتا دل سیاہیں، دز و ڈاکو بیگواہیں۔ جنت کہ ہستیں دربیشیں سخیانی جاہیں۔ سے چاریں گالاں من جتن شمئے دیوان ءِ گورا، پمے شومیں دنیا ءِ سرا کہ دنیا اوشتاتا چو شررنگ و مزن ماپرا، احسان وترا درنت و ورنت چو شومیں رسترا، عزت و ہیما شت شہ نشتگیں دہترا، گونند گوں دگر ماسٹر و ڈاکٹراں، برنت پر دگر اسکول و دپتراں۔ دعا کننت گوں خدا ءِ درا کہ بلوچ ءِ عزت ببچی تنا روچ محشرا۔ بس۔